अस्सलाम वालेकुम, मैं हूं आपका इंस्ट्रक्टर मुबशर अली और इस वीडियो में आसान सिंधी किताब छठी जमायत के लिए लेसन नंबर 2 को कवर करेंगे। तो चलिए स्टार्ट करते हैं। सबक ॿियों, पाण सڳورن صلي الله عليه واٰله وسلم जो दुश्मननि सां वर्ताव। पहले पार्ट में हम इसकी रीडिंग करेंगे, सेकंड पार्ट में हम इसकी एक्सरसाइज सॉल्व करने की कोशिश करेंगे। ठीक है, तो मैं पहले इसको रीड करता हूँ। असां जे प्यारे नबी सڳوري हज़रत मुहम्मद صلي الله عليه واٰله وسلم جن جڏهن عربن کي خدا جو پيغام پهچايو تڏهن سڄي عربستان جا ماڻهو سندس دشمن ٿي پيا. مرد توڙي زالون کين طرح طرح جون تڪليفون ڏيڻ لڳا. انهن ڏينهن ۾ هڪ پوڙهي مائي حضور صلي الله عليه واٰله وسلم جن جي پاڙي ۾ رهندي هئي. هوء ڇا ڪندي هئي جو سڄي گهر جو گند ڪچرو گڏ ڪري رکندي هئي ۽ جڏهن حضور صلي الله عليه واٰله وسلم پاڪ جن بيت الله ڏانهن وڃڻ لاء اتان لنگهندا هئا تڏهن اهو گند سندن مٿان اڇلائيندي هئي. ان ڪري پاڻ سڳورا صلي الله عليه واٰله وسلم جا ڪپڙا خراب ٿي پوندا هئا. هڪڙي ڏينهن پاڻ سڳورا صلي الله عليه واٰله وسلم ان جاء وٽان اچي لنگهيا پر ڪنهن به مٿن گند نه اڇلايو. حضور صلي الله عليه واٰله وسلم جن دل ۾ خيال ڪيو ته پوڙهي مائي اڄ ڇو نظر نه آئي. پڇا ڪرڻ تي اصحاب حضور صلي الله عليه واٰله وسلم جن کي ٻڌايو ته اها پوڙهي مائي بيمار ٿي پئي آهي. اهو ٻڌي پاڻ سڳورا صلي الله عليه واٰله وسلم يڪدم ان مائيء جي طبيعت پڇڻ لاء سندس گهر ويا ۽ ڏاڍي محبت ۽ همدرديء سان ان جي طبيعت پڇائون. پوڙهي مائي حضور صلي الله عليه واٰله وسلم جن کي ڏسي حيران ٿي وئي. پنهنجي روزاني حرڪت کي ياد ڪري ڏاڍي شرمندي ٿي. پاڻ سڳورا صلي الله عليه واٰله وسلم جي اهڙي سهڻي اخلاق جو مائيء تي ايترو ته اثر پيو جو هوء بروقت ڪلمو پڙهي مسلمان ٿي. اميد تو آپ ڪو يه ريڊنگ سمجھ مين آئي هوگي اگر سمجھ مين آئي تو هماري ويڊيو ڪو ضرور لائيڪ ڪرين ابھي هم سيڪنڊ پارٽ ڪي طرف چلتي هين سيڪنڊ پارٽ جو همارا هي وو ايڪسرسائز هي اس ڪي هم ليسن ڪي ايڪسرسائز سولو ڪرتي هين اگر هم اس ڪي ايڪسرسائز ديکتي هين تو اس مين دو پارٽس هين ٺيڪ هي جو آپ ڪو نظر آ رهي هين ابھي پهلي پارٽ مين پانچ سوالات هين جو سيڪنڊ پارٽ هي اس مين ضد لکھني مطلب ڪي اپوزٽ ٺيڪ هي دشمن دشمن ڪا دوست هوتا هي ٺيڪ هي تو اس طرح سي اس ڪو فلنگ ڪرين گي جو اس ڪا ٿرڊ پارٽ هي جس مان جس ڪا نام هي جيم ٺيڪ هي اس مين هم جو ورڊس لکي هوئي هين ان ڪو هم سينٽينس مين لکنا هي ٺيڪ هي اميد تو آپ ڪو يه ايڪسرسائز سمجھ مين آئي ابھي سولو ڪرني ڪي ڪوشش ڪرتي هين اس ڪي هم ايڪسرسائز سولو ڪرتي هين تو پارٽ ون مين الف مين يه ڪجھ سوالات تھي پانچ. تو پهلي سوال ڪو پڙھ ليتي هين. سوال، عربستان جا ماڻهو حضور صلي الله عليه واٰله وسلم جن جا دشمن ڇو ٿي پيا؟ ٺيڪ هي يه آپ ڪا پهلا سوال. اس ڪا جو جواب مين ني لکا هوا هي وو آپ اپني ڪاپي مين ڀي لکتي جائين. جواب، جڏهن حضور صلي الله عليه واٰله وسلم جن خدا جو پيغام ماڻهن تائين پهچايو ته عربستان جا ماڻهو حضور صلي الله عليه واٰله وسلم جن جا دشمن ٿي پيا. ٺيڪ هي تو يه آپ ڪا پهلا جو سوال هي وو ڪمپليٽ هوتا هي. اگر آپ ڪو سنڌي ڪي نوٽس چاهيي تو آپ اس نمبر پي ايس ايم S ڪر سڪتي هين تو آپ ڪو سنڌي ڪي نوٽس مل جائين گي. سوال نمبر ٻيون، پوڙهي عورت هر روز ڪهڙي حرڪت ڪندي هئي؟ جواب، پوڙهي عورت هر روز حضور صلي الله عليه واٰله وسلم جن مٿان گند ڪچرو اڇلائيندي هئي. ٺيڪ هي يه آپ ڪا سيڪنڊ سوال. ٿرڊ سوال، حضور صلي الله عليه واٰله وسلم جن ٻڍڙيء جي گهر ڇو ويا؟ جسٽ اس ڪي ميننگ مين بتائون ايجڊ جو وومن ٿي ٺيڪ هي اولڊ پرسن. جواب، حضور صلي الله عليه واٰله وسلم جن ٻڍڙيء جي طبيعت پڇڻ لاء سندس گهر ويا. ٺيڪ آهي. سوال نمبر فور، سوال نمبر چوٿون، مائيء کي ڪهڙي ڳالهه شرمندو ڪيو؟ جواب، مائيء کي روزانو حضور صلي الله عليه واٰله وسلم جن مٿان گند ڪچرو اڇلائڻ واري حرڪت شرمندو ڪيو. ٺيڪ هي تو يي آپ ڪا فور نمبر سوال ڪمپليٽ هوتا هي. اچھا سوال نمبر فائيو ڪو هم ديک ليتي هين سوال نمبر فائيو حضور صلي الله عليه واٰله وسلم جن جي سهڻي اخلاق جو مائيء تي ڪهڙو اثر ٿيو؟ جواب، حضور صلي الله عليه واٰله وسلم جن جي سهڻي اخلاق جو مائيء تي اهو اثر ٿيو جو يڪدم ڪلمو پڙهي مسلمان ٿي. ٺيڪ هي يي آپ ڪا پهلا پورشن ٺيڪ هي وو ڪمپليٽ هوتا هي مڪمل تو نيڪسٽ پورشن نيڪسٽ جو هي پارٽ پي چلتي هين سيڪنڊ ٿا بي هيٺين لفظن جا ضد لکو اپوزٽ ميننگ لکني ٿي يي لفظ يي اس ڪي ضد دشمن ڪا هوتا هي دوست ٺيڪ هي پوڙهي نوجوان وڃڻ، اچڻ، خراب، سٺو، بيمار، تندرست، محبت، نفرت، يي ساري اپوزٽ ميننگ هي، ديکين دوست ڪا دشمن ڪا هوتا هي دوست ٺيڪ هي اولڊ ڪا هوتا هي ينگر بيسيڪلي خراب سٺو ٺيڪ هي ميري حساب سي يي آپ ڪا پورشن ڪمپليٽ هوتا هي تو لاسٽ وو پورشن ڪمپليٽ ڪر ليتي هين جيم جيم هيٺين لفظن جملن ۾ ڪم آڻيو پيغام هم اس ڪو جو هي اپني هڪ سينٽينس ۾ ڪمپليٽ ڪرنا هي جملو نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن عرب کي خدا جو پيغام پهچايو يي آپ ڪا جواب هم ني جو پيغام ورڊ ٿا اس ڪو هم سينٽينس ۾ ڪمپليٽ وہ لک چڪي ٺيڪ هي دوسرا ٿا دشمن جملو نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن جڏهن خدا جو پيغام پهچائڻ تي عربستان جا ماڻهو سندس دشمن ٿي پيا. نمبر ٿري، ڪچرو، جملو، پوڙهي مائي حضور صلي الله عليه واٰله وسلم جن جي پاڙي ۾ لنگهندي روز گند ڪچرو اڇلائيندي هئي. ٺيڪ هي يي آپ ڪا ورڊ ڪچرو استعمال هو گيا سينٽينس ۾ ٺيڪ هي تو يي فورٿ بنتا هي مين آپ ڪو بتا دون. جملو، پاڻ سڳورا صلي الله عليه واٰله وسلم جي سهڻي اخلاق ڏسي مائي يڪدم ايمان آندو ٺيڪ آ يڪدم مينس فورن آن the spot ٺيڪ هي يي آپ ڪا يڪدم جو هي سينٽينس ۾ مين ني يوز ڪر ليا يي آپ ڪا فائي نمبر ورڊ همدردي ٺيڪ هي جملو نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن مائيء کان ڏاڍي محبت ۽ همدرديء سان ان جي طبيعت پڇي ٺيڪ آ يي آپ ڪا ورڊ آ گيا همدردي. سڪس نمبر ورڊ هي شرمندي ٺيڪ هي جملو عورت جي روزانو حرڪت ڏاڍو شرمندو ڪيو ٺيڪ هي يي آپ ڪا ورڊ آ گيا شرمندو ٺيڪ هي سات نمبر ورڊ هي اخلاق ٺيڪ هي جملو الله پاڪ سٺي اخلاق وارن کي پسند ڪيو آهي يا ڪري ٿو ٺيڪ هي يي آپ ڪا سينٽينس هوا ڪمپليٽ اخلاق. لاسٽ اور فائنل ڪلمو الله پاڪ اسان کي مرڻ مهل ڪلمو نصيب ڪري ٺيڪ هي يي آپ ڪا ورڊ ڪلمو اگر آپ ڪو همارا يي ويڊيو پسند آيا تو ڪائنڊلي اس ويڊيو ڪو لائڪ ڪر دين هماري يوٽيوب چينلس ڪو لازمي سبسڪرائب ڪر دين نيڪسٽ ويڊيو تڪ همين the دين اجازت الله حافظ.